اذا الله خلاني طيب ومن اهل الدنيا وقدرت اوصل لك سياره، راح اوصل لك سيارة لك هديه من عندي لك وبخدمتك اني، وعين غطا وعين فراش والله. بس بقت شلون اقدر اشتري لك سيارة وادز لك اياني بخدمتك لك علي اني بخدمتك. لك يمي سيارة 2025 زيرو ما ماشية وبخدمتك اني، وعين غطا وعين فراش، واعتذر من القصور. الله يجبرك. لا اوعى لك، اوعى لك، ما قصرت لك، نعمة الله علي انت، الله يوفقك. الله يخليك عمو، فرمان فرمان. على فرمان فرمان. يا اهالي الدكتور، الحاضر يعلم الغايب، اسمعوا وعوا بأن حبيب قلبي مسكوف ابو جنة طلع معي على الجسم وحكى كلام بيطير العقل، والله يوفقه والله يعزه والله يرحم له ابنه وان شاء الله.